ታጥበበ በይላይ ለቅሚጡ እስመ ቀዳሚሃ ለጥበብ ፈሪሃ እግዚአብሔር ምስዓት ኸድ ካብ ሓሸሽ ካብ ስጋራ ካብ ስኻር ካብ መንዝራነት ካብ ሰብ ቅትለት ነፃ ክኾኑልና እንደሊ ዋ በዓልትና ለኮላ ሰይጣን ልወጥለና ኸዝማ ኢታምልክ ባዕድ አምላክ ዘእንበልየ ካባየ በስተቀር ካሊ አምላክ ከይተምልኽ ከዚ ክርስቶስ ስናየ ዮርዳኖስ በጥምቀቱ ደምሲስልና ስና ሲኦል بتنسعيو أغلطنا ورسيهم أجازيانا لآدم ولا هوان ثم خلقت الحلف ولدنا جن بيكون عمته في الدعمة كون نيئي ناينا جن عمته مرتي نجساتو سراويتو وزرازتو هساناتو مريتو أتكلتو أفلاقاتو علاماتو كل بارك كأملاك لافتو لدتها برهان لدتو تقتيل سحرنا إلنا نسليولو جزينا نينا أتم سبلا أملاك صدق قربو تهن جبر كفن تنسو أكلي سبحات لا أستدعوا إግዚአብሔር اللي أفكروا بتوم فتوم سبات دجنيا تاتلدالو أكلي سبحات ناي مسجانا زودي كتقبلوا سيلا أقربو إلى الوجل أمين أمين لنا لأملاكنا نمرو وزيو إثيوبيا تاوصدوا يا إግዚአብሔር إثيوبيا إدالة إግዚአብሔር تبصح يا قدس داوود خذ إثيوبياويان نخون إثيوبياويان نخون إثيوبيا لتجرأيها بقى خذ إنام بي يشوى نقص يقندر نقص يقجام نقص بهالنا ورا سبعاش بيشتي نجسات وخصم تقابيهم بزود عجزاز مالته تجرأي مال إثيوبيا مالته كو تجرأي خصم مدينانا كل فرد داني عند حري يلكا خافت زاد خطوة صعيد تخيلي أب إثيوبيا دنبنيا مصر رجال اللي أيوه إثيوبيا سلبال مستوى خساتي ورهال المسا أو أنور إثيوبيا تنفي دولات نا أوروبا الفينيين نا إثيوبيا ده نيزا خبعة زياتن ينزلوا تنفي دولات انتحروا زي تقارة تاين ولا تويل إثيوبيا عدو إياه يانو استخلا إثيوبيا تكمت ورحات تكمت إنيرو أقواتي البحال نيرو لو مساعدات عفيكم تول عليكنا يتفلطوا وين بي تكمتي تأمرت مسكلام ديجرن أنكس أبول أتو أقواتي لأنت اسمه إيسوس كريستوس بالولا ترأيس تأمرت مسكال ديو أقعدي بحال وسويك عبي إلا بهير أقعدي تنسعيه لكريستوس عصرت حدا مزمور داوود نقول لك يا فريها እግዚአብሔር ማርኩም ይውል ቅድስት ቤተክርስቲያን ንዑደቀ ፈሪሃ እግዚአብሔር ማርኩም ፈሪሃ እግዚአብሔር ድሕርተ ምሕርካ ስርቂ የለይ ፈሪሃ እግዚአብሔር ድሕርተ ምሕርካ አመንዝራነት ምሽርማጥ የለይ ፈሪሃ እግዚአብሔር ድሕርተ ምሕርካ አቦኻንኻ ምቅላል የለይ ፈሪሃ እግዚአብሔር ድሕርሃልዩ ጉቦ መቀባል የለይ ፈሪሃ እግዚአብሔር ድሕር ሓልዩ አብይ ሰብ ምቅላል የለይ ፈሪሃ እግዚአብሔር ድሕር ሓልዩ ምጽዋት ኣሎ ፈሪሃ እግዚአብሔር ድሕር ሓልዩ ሃይማኖት ኣሎ ፈሪሃ እግዚአብሔር ድሕር ሓልዩ አቦ ምኽባር ኣሎ ፈሪሃ እግዚአብሔር ድሕር ኮይኑ ክቡር ንጉስ ፍትሃ ያፈቅር ደገኛ ንጉስ ተኮይኑ ሐቀኛ ፍርድ ይፈቱ ሐቀኛ ፍርድ ኣሎ ፈሪሃ እግዚአብሔር ድሕር ሓልዩ ፈሪሃ እግዚአብሔር ድሕር ሓልዩ ደግሞ ቤተክርስቲያን ምህናጽ ነው ندان ممقابنيهم فزعنا منعسيت حدش تولدي فريها እግዚአብሔርኩም مهارو حمتن عدقق فريها እግዚአብሔር مهاركم اسم قدامي حاله طبب فريها እግዚአብሔር ናይ طبب مجمريا مديات አይሉ አይቴ ብሄር አለ طبب ብሎ ታጥበበ በይላይ ለቅሚጡ اسم قدامي حاله طبب فريها እግዚአብሔር مسعت خد አንደኛ ጥበበኛ ከባልተ ኮይን فريها እግዚአብሔር ለለው ሰብዩ خذ أنا ما فرحات إግዚአብሔርኩም مهارنا مصيام نزلي كما خاتم خونن دلي مديا كتاتلون دلي كاب حشش كاب سجارة كاب سخار كاب منزرانة كاب سب قتلت نزع خوننا ندلي لأتم هسانات بحقي
معافدتك وحصانات أستدالك سبحانه كما تنسطو لصلاعي ولقفائي اسمني رئي سماعات قبل عصابيك نايخا سراح عصابتي إلخا السماعات كن رئيتو خينا عاب حصانات عاب مسجانا عزقاجو كريستوس عبيتو إلو داوي تقميتو لمنتاي كما تنسطو لصلاعي صلاعينا مال السيطان يو بعلتنا على كل سيطان لوط لنا خزما بعلتنا حمانا لبل من سي محذخا خير قتل زي قبعي بمصحفتنا يتقتل أتمنظر أتسرق بحسة أتمسكر سدست قالوت ونجل يسو جنزبات من تم قالات ونجل سدست قالات ونجل يمخرون عيوم سلازي المسيل توهج أوري توهج دموي مخرنا عيوم أنا እግዚአብሔር አምላክ አየ ይታምልክ بعيد አምላክ ዘን ወልየ ከባየ በስተቀር ካሊ አምላክ ይተምልክ ስኻ أنا እግዚአብሔር ፈጣሪኻ አየ ካሊ አምላክ ይተምልክ ይሉ ካሊ አምላክ ግን የዋን ስለ ሰሐተት ዳም ምድረ ፍዳወለና تغيى عامة فدا عامة كونني إلبا كحدا مهر عامة مرد تشعخل تشعي عصر شمونتي طيب بهذا عامة مهر كريستوس خا قدس قلت قال تولد لنا إحنا تمحيرنا آدم قورو لديابلوس هوان عموتو لديابلوس سما قبرناكم صحيحكم هاوني لوم لك قال لهم فدا مسيل وم ساعتهم فدا قال لنا يلوم بقى الشيء لهم سمو قلنا هم صحيفهم هذا أبهري الرانوس خمزي بأمن رقام خلأي أب قرانيو نيرو باوسيال أو سيال نيرو سيال خذوا كريستوس سنا يردانوس بتنقطو دمسسلنا سنا سيال بتنسعيو أغلطنا ورسيهم أجازيانا لأدم ولا هوان أما كران نورو أدم هواني لتجعزو لتراجعوا نسأل وصو جورهم من كريستوس أملاكنا كأولاوزي أما تمرت بحر نحن هاد حناتنا زمننا أما تمرت قلت شحي أسست شمونتي أما تمرت نعم علتي ثم خلقت الحلف ولدنا جن بيكون أما تفدى أما تكون نيئي نحن جن أما تمرتي سلازي أما تمرتو زي نحنا حلفنا عنا يو أنا 7 عامت غير له لديكنا عنا نصلي أبا بأنت ولدك تصلي اسمه كله دبيتو يحلي أبا بأنت ولدك تصلي نحنا خنصلي تخوينا ህፃናቱ ይባርክ መሪየቱ ህፃናቱ ጳጳሳቱ ሊቃውንቱ ካህናቱ ነገስታቱ ሰራዊቱ ወይዘራዘቱ ህፃናቱ መሪየቱ አትክልቱ አፍላጋቱ ዓለማቱ ሁሉ ባሪክ አምላክ ላፍቱ ልደትኻ ብርሃን ልደቱ ጥምቀት ይብጽሐና ኢልና ንጽልየሉ ጊዜና ነና እሱ ደግሞ ይረዳና አምላክ ነው መድኃኒነ አምላክና ደግሞ እንድሕር ብጥውዕ ለምና ይረድአና እዩ ሰላም ለአና ክበና እዩ ምኽንያቱ ቅረው ወሃቢሁ ለአምላከ ጽድቅ አቱም ሰብ ለአምላከ ጽድቅ ቅረቡ ታህን ገብር ከበንትንሱ አክሊለ ስብሃት ለአስተዳለው እግዚአብሔር ለያፈቅርዎ ልቶም ልፈተዎም ሰባት ደገኛታት ለዳለው አክሊለ ስብሃት ናይ ምስጋና ዘውዲ ክትቅበሉ ሲላ ቅረቡ ኢሉ ወንጀል ቅረቡ ወሃቢሁ ለአምላከ ጽድቅ ከመትንሱ አክሊለ ስብሃት ዘአስተዳለው ለያፈቅርዎ ጸንዑ በጸጋ ወረሱ አክሊለ ስም በእሞቶም በእምነቶም አክሊለ ስም ተቀበሉ ዚመን ይምሎ መምህረ ቅዱሳን ክርስቶስ መምህረ ቅዱሳን ክርስቶስ ይሉሎ እሞንሕና ሓድሽ ትውልድ ዘይ ዝቃል ተቀቢሉ ቅዱስ ክኾነና ካብ ጸብኢ ካብ ግፍዒ ካብ ጦርነት ካብ ህውከት ዘመና ዘመነ ህውከት ካብ ምዃን ዘመነ ዓመተ ምህረት ኒአና ደስ ዝበለ ዘመን ኒአና ተባሂልና
ሃይማኖትና ተሐልዩ ጳጳሳትና ጸሎታቶም ሰሚሩ ነገስታትና ፍቅሮም ጸኒዑ እርቆም ሰሚሩ ናይ ፍትሒ ናይ ርትዒ ነገስታት ኮይኖም ለዓዲ ሰላም ኮን ደሊ ለዓዲ ሰላም ኮን ደሊ ዝእቱ አንሕና ደቀቅቱ እዚ ኮይና አሜን አሜን ላልና ለአምላክና ንምሎ ዝእዩ ኢትዮጵያ ታውፅእ ደዊሃ በእግዚአብሔር ኢትዮጵያ ኢዳላብ እግዚአብሔር ተብፅሕ እያ ቅዱስ ዳዊት ከዚ ኢትዮጵያውያን ንኾን ኢትዮጵያውያን ንኾን ኢትዮጵያ ትግራይ እያ ኢትዮጵያ ለትግራይ እያ በቃ ከዚ ኢና ንበይ የሸዋ ንጉስ የጎንደር ንጉስ የጎጃም ንጉስ ይልባል ነበረ ምኒልክ የሸዋ ንጉስ ተክለ ሃይማኖት የጎጃም ንጉስ ዮሐንስ የኢትዮጵያ ንጉሰ ነገስት ከዚ 376 ነገስታት ተበክሱም ተቃቢኦም ብዘውድ አገዛዝ ማለት ነው ትግራይ ማለት ኢትዮጵያ ማለት እኮ ትግራይ አክሱም መዲናና ባልትና አይና እዚ ላፈራሕና አይና ንበይ እኮ ኢትዮጵያ ትግራይ እያ ከዚ دحر ግን ከዚ ዋ ይትፍረድ በላዕይ ለፈራዲ ትልፈርድ ዳኛ እንድሕር ኢልካ ካብቲ ትእዛዝ ክትወፅእ ይትኽእል ለሃገርነ ቅድስቲ ትግራይ ንብለና ትምኽፋል ግን ደስ ይበለና ደስ ይብል ይኸላይ ኣብ ኢትዮጵያ ደንበኛ ማስረጃ ዘለዎ እዩ ኢትዮጵያስ ልበሃል ምስቱ ከሳቴ ብርሃን ዝመፀ ኣብኡ ነይሩ ኢትዮጵያስ እሱ ኣብ ኣክሱም ብልሞተ ግሪካውያን መፅኦም ክንወስድ ኢና ኢሎም ክንደይ ጦርነት ተገይሩ እዩ ኢትዮጵያውያን ስዒሮም ኣብ ኣክሱም ኣቅሪዮሞ ተን ፊደላት ናይ ኤውሮፓ ዝበይነን እየን ናይ ኢትዮጵያ ኘዘ ክቦኣ እዚኣተን እየን ዘለዋ ተን ፊደላት ኣብዚ ናይ ኢትዮጵያ ፊደላት ኘዘ ከድበሉ እዚኦም ናይና ፊደላት እዮም እንድሕር እዚ ተቃበረ እንታይ ንበሎ ተባሂሉ ኢትዮጵያስ ዓዱ እያ ያ ንወስኸላ ኢትዮጵያ ኣበይ ተባሂሉ ኣክሱም ኣብ ሸዋ የተባሃለ ኣብ ጎንደር የተባሃለ ኣብ ጎጃም የተባሃለ ኢትዮጵያስ ዓዲ እያ ያ ተወስኸ ኢትዮጵያ ስለዚ ማትያስ ሃዋርያ ላባና መፅኡ እዩ ኣንሕና ኣይተፈነወ ሃዋርያ ሃብየመ ኢና ንብል ሃዋርያ ዘእንበለ ከሳቴ ብርሃን ሰላማ ሃዋርያ ይብልና እዩ ግን ማትያስ ናይ ይሁዳ ምትክ ናብ ኢትዮጵያ መፅኡ እዩ እንከት ከምህር ኣበይ በፂሑ ናዕድር ዝበሃል ኣክሱም ሓሊፍካ ዓዲ ናዕድር ዝብልዋ ኣፅሑ ጥቅምቲ ወርሓ ጥቅምቲ እዩ ነይሩ ቆቋቴ ዝበሃል ነይሩ ሎሚ ፃዕዳ ጣፊኹም ትበልዑ ደቅና ይትፈልጥዎ እምበር ጥቅምቲ ትእምርተ መስቀል ሃምዚ ገይረን አንቅፅ ኣብልኦቱ ቆቋቴ በእንተ ስመ እግዚእ ኢየሱስ ክርስቶስ ብልበለ ትረአየስ ትምህርተ መስቀል ድዮ ኣይዋይ ካብ ሰማያት ተወሪዱ ካብ ድንግል ማርያም ተወሊዱ መፅሓፈ ዕዳ ቃዲዱ ተሰቂሉ ተልዒሉ ክብል እየ ዝመፅኣኹም በይማ ኣብዛ ዓድማ እንጀረኦም እኳ በዓል ትምህርተ መስቀል እንጀረኦም ላምህረንስ እንታይ ከምህር ኢሉ ደሚሙ ማትያስ ሃዋርያ እዛ ሃገር ትሰመይ ብሄር ኣግዓዚ እዛ ዓዲ እዚኣ ናይ ግእዝ ቦታ እያ ኣግዓዚ ትበሃል ወሰበከ ዓብየ እግዚእ ለብሄር ኣግዓዚ ትንሳኤሁ ለክርስቶስ ስለዚ ኣብ ንኣየዝግ እኳ ሰቢኩ ወሰበከ ዓብየ እግዚእ ለብሄር ኣግዓዚ ትንሳኤሁ ለክርስቶስ ደቀይ ላባይንዑ ሕደጉ እስመ ቀዳማይ ያለ ጥበብ ፈሪሃ እግዚአብሔር አንደኛ ብልሓተኛ እግዚአብሔር ምፍራሕ እዩ እሞ ላውዚ ንዑ ታህን ገብር ጅሱ ሃቢሃ እስመ ሃይለ እግዚአብሔር ላዕሊሃ ለቤተ ክርስቲያን ገስግሱ ታህን ገብር ሃይለ እግዚአብሔር አሎ ተሓሚምኩም ክትድሕኑ ተደኺኹም ሰሪሕኩም ክምሰለልኩም ክትፍትሙ ተተማሂርኩም ክትሽየሙ ካብቅም ከይትቅየሙ ክትርሕቁ ዕድመኹም ክነውሕ ንዑ ኣቦኹም የኽብሩ እነኹም ክተኽብሩ ኣክብር ኣባከ ወእመከ ከመ ይኑህ መዋዕሊከ ወይብዛሕ ጸጋከ ኣባኻ እነኻ ኣክብር
ዕድመኻ ክነውሕ ፀጋኻ ክበዝሕ ስለልብል ጅሳዕ ሃቢሃ ስም ሃይለ እግዚኣብሔር ላዕሊሃ በሃበልዋ ወህቀፍዋ ደይ ልበኩም ውስተሃይላ ልመን لقدس بيت كريستيان لبكم يا هوا لا آتيكم يا بهبلوا سلام لك قدس بيت كريستيان مستسرى هاتيات مراجع صلاة ما يدرى ملكوت سلام لك يا ملوا حفقوا زروا أركوا بلا يريد أركوا بحقي زروا أدوا سايوانا مسرت مو بيت كريستيان ستتمثل بصرا اريام زلايلو بيت كريستيان امدري خونتي تقاري على سماي لا اصرا اريام بيت كريستيان ستتمثل بصرا اريام زلايلو بتالعل لله ناينا قدم خزي سماي مريت تتفطر لعدان فطرو احلينا دبهل هجلبنا البحال تولو دتحانة صبوت لنا نحن لما بزها 8 عام وفدفاد لا صاما وهمام تبزها 8 عام كاوغن كنت ايو يتفكروا العالم واذا هلو مستعالم اسم حلافي وقتو وزس صدق يقبر يلو العالم سخاتهم يا العالم يتفكروا وكيرنا توشت عالم دلون يتفكروا مخنياتو خنتات الله عمص الله زمت الله خدت الله لاوزي اوتم خيت خدو وينا نولم حصاناتنا لاوزي خيت خدو ان علم الحصانات مخاخرانا ادهنني اغزيو لصادق اسي احت قال تبقوا تنمزغبيني خو قالات يا اخلاء ادهنني اغزيو لصادق بسي حتى قال تبقوا ክርስቶስ አድኅነኒ ለኦተኛ ሰብ ሓንቲ ቃል ያልታክል ከዚ ታምይቲ 10 ንአሃቤ ዝበላ ንደቂቀ ፈሪሃ እግዚአብሔር ማርኩም ታእኽሎም ያ ለህፃናት ተጽኒዕዋ መዝሙረ ዳዊት ሁሉ ጊዜ ሚዲያ ተተኻታተሎም ብዛውዝንያ ንአሃቤ ደቂቀ ፈሪሃ እግዚአብሔር ማርኩም ስመ ቀዳሚ ያለ ጥበብ ፈሪሃ እግዚአብሔር ደጋጊመ ያለኹም እንድሕር ጥበብ ፍርሃት ጥበብ ማለት እንደኛ አያ ፈሪሃ እግዚአብሔር እንድሕር ሃልዩ ሁሉ ግጭት ልባህል የለይ ምክንያቱ ግጭት ልባህል ታገበር መጽ እንድሕር ሁለና ሓደ ኮይና ኩኑ ቅዱሳነ እስማዓነ ቅዱሳነ ቅዱስ አምላክ አነ የፈጥረኩም ዲሁ ስኻትም ቅዱሳን ኩኑ ዘዓለም ዚ ታፍቅርዎ ለዓለም وإذا هلو استعلم لذا عالم زي يتفكروا عفت عالم لله كل حلافي مخان رأيوه نورتني حلافي فتوتني حلافي اسمه كله حلافي وقتو كل حلافي نستوعل تمقدمة نجستنا أو أتلنا سخاتم خالتو ولا دقة خنديركم ديهم خذي ذا عالم زي كرنا يتفكروا دبل نجر يتفكروا العالم تفكروا العالم وإذا هلو استعلم اسمه حلافي وقت وذا سيقبل فقعدوا لእግዚአብሔር ይህል العالم تفقعد እግዚአብሔር لقبر قل العالم أمدرون برهان يوم أرسمان برهان فزل ذلكنا بزي أقرنا نمهر